اسلام عليڪم دوستو سر سسي آبري جو بيت سڄڻن جي حاضر آڏو پيش ڪيان ٿو. چوڌري سرڪار سسي جي مکا چوائين ٿا، مون کي ڀانئي ڀاڄ ڏير ڏوراڻا هليا. مون کي ڀانئي ڀاڄ ڏير ڏوراڻا هليا. اڳيان اتي ان جي خوب نه پڪم کاڄ. ميڙي آپ سرتيون نه ڪي ڳايم ڳاچ. سا مون هٿان نه ٿئي جيڪا رسم راڄ. آيل آئون اڪاڄ، ٻول ٻاروچي وترو. هاڻي ڀاڄ معنيٰ ڀڄايل يا ڀاڄوڪڙ عورت. اتي معنيٰ ان هنڌ شاديء واري وقت. کاڄ معنيٰ کاڌا، دعوت جا. آپ معنيٰ اوهان، سرتيون، سهيليون. ڳاچ معنيٰ ڳيت. رسم راڄ معنيٰ راڄ جون رسمون جيڪي شاديء جون هونديون آهن اهي. ۽ اڪاڄ معنيٰ ڪاڄ کان سواء ۽ ڪاڄ کان سواء جيڪو پنهنجو شادي ٿيندي آهي سا ڀڄايلن جي ٿيندي آهي. دوستو جڏهن سسيء جا ڏير پنهنجي پنهونء کي وٺي ڀاء کي آڌيء رات جو سسئيء کي ننڊ ۾ ستل ڇڏي ڌوڪو ڪري هليا ويا ته اهو صبح سسئيء لاء ڪنهن به طور تي قيامت کان گهٽ نه هو. ڇو جو هن جو محبت واري عورت جو ڪو به ڏوهه ڏيرن پڌرو ئي نه ڪيو. ۽ هي سراسر ڌوڪو، ظلم ۽ زوراوري هئي. پر هن محبت ماريء سسيء کي ڏيرن جو ۽ ڏيرن جو يا پنهونء جو ڪو ڏوهه نظر ئي نٿو اچي. ۽ وري هو پاڻ مان پئي ڪنوار ڪڍي، پاڻ مان پئي غلطيون ڪڍي، چي منهنجا ڏير منهنجي پنهونء جي شاديء ۾ شريڪ ئي ڪونه ٿيا هئا. شايد انهيء ڪري هنن مون کي ڀاڄوڪڙ ۽ بدچال عورت سمجهي هئي. جيڪڏهن شاديء ۾ هو اچن ها، موجود هجن ها ته مون کي ائين نه سمجهن ها. ۽ هنن انهيء ڪري مون کي ڀاڄوڪڙ عورت سمجهي ها ۽ ڏورانهين پنڌ تي پنهون کي وٺي هليا ويا. نه هنن منهنجي ڪاڄ جا ڪي کاڌا کاڌا دعوت وارا پچندي ئي ڪونه ڏٺئون، نه ئي هنن سرتين منهنجي سهيلين جا ڪي ڳيچ جيڪي شاديء جي رواج ۾ هوندا آهن، اهي ئي انهن کان ٻڌا. نه رواج موجب هنن منهنجي ۽ پنهونء جي هٿن پيرن تي ڪا ميندي ڏٺي. منهنجو ڪو به ساٺ سوڻ هنن جي اڳيان ته ٿيو ئي ڪونه. راڄ رسمون هنن ڏٺيون ئي نه ته پوء هو بجا طور تي مون کي ڀاڄوڪڙ عورت سمجهي پنهنجو ڀاء وٺي مون کان کسي هليا ويا. ڇو ته ڀڄايل عورتن جون رسمون ٿينديون ئي ناهن. بس لڪ ڇپ ۾ نڪاح ٿيندا آهن يا شاديون ٿينديون آهن. انهن جا ڪاڄ ٿيندا ئي ناهن. تنهن ڪري انهن ٻاروچن جي سوچ ۽ ٻول ئي ٻولي وتري آهي ۽ وزندار آهي. منهنجي ڏورن جو ڏيرن جو ڪو ڏوهه ڪونهي. جي لطيف.